ጸሎት ነው አዎ በስልክ የሚጸልይላቸው ቲቪ ላይ ባለው አካውንት 1000 ብር ለቸርች ድጋፍ አድርጎ ተመዝግቦ ነው የሚጸልይላቸው ቲቪ ላይ ባለው አካውንት 1000 ብር ለቸርች ድጋፍ አድርጎ ተመዝግቦ ነው የሚጸልይላቸው በንግድ ባንኩ አብሲኒያ ነበረኝ አይቻልም በአብሲኒያ የለንም አባ አዋሽና ብርሃን ይላል አዋሽማ አለኝ እንዴ አዋሽ አለ አዋሽ መስገባት ይቻላል ስም ማን ነው ሲወጣ ስም ማን ነው እስከዛ ታዲያ አይጸልይልኝም እስከማስገባ አይጸልይልኝም አላልኩም አባ ያው ለስገቡ ሰዎች አዋሩ የደወሉ ይጸልይልኝ እኮ ታዲያ ሳገኝ አስገባለሁ አስገባና ደረሰኝ ይዘውልኝ ለደረሰኝ አልጸልዩም እግዚአብሔር እናንተን እዚህ ብር መንፈሳችሁ ለምዳ አሜን መንፈሳችሁ መዳው እንደዚህ ነው ብር እናንተ ብር ምትራጉ ሌባ ናችሁ እንዴ ቆይ ሌቦች ናችሁ ሌባ ናችሁ ወይ ሌባ ታዲያ ሌባ ባቶኝ አንቺ በብር ነው እንደሚጸለየው አጋ በነፃ አይደል እንዴ ተሰጠው ዝም ብለሽ አልጸልይም ክብርውን በስላሴ ይክበር ይመስገን አምላክ ሙሴ ይክበር ይመስገን አምላክ ሙሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ክቡራንን ነግዚአብሔር ቤተሰብ ስድራ ልዑል አምላኽ መፍቀርተ ድና ቅድስት ድንግል ማርያም ደቂ ዓደም ቅዱሳን بفصوم سلام كريستوس كما يوعلكم كما يمسيخم كما يمسيخم لولا بحري فتعرينا أملخنا القدسان لوم معنتي أبز قدس بوتان قدس علامة خنقابا فقاد سلازخوانا ككبز نبرنا يدما نزق قدس حساب زي أبا أمرنا بمثل سال أبز بوتا زي ترخيبنا أبز عابيين قدسون قبائي تخافت خنكون سلازفقاد لنا كبر المسقانا نعيخون لوم معنتي كان فقاد زي أبيهر نابزي كبكاب وكان نابزي قبائي زي مستعدمكو نعايف اللي معالت نيرو مخنياتو بزح جزي أما أخلكم ترخيبي خمدك أي كمان ساعات متأن مسخاتكم كراخب بهج نيروني نزيا عد مزيا مسكربت كا حنت جزيون تخون عينك حسيد لهون مهنياتو بزح جزيات كوبي وخما استفعل على نقدتات جن كم استفلتوا نام محلية سلن خيد نحنا كالتيفنا قريفناكم من عن خير كام مسخاتكم كوفكن بل زي مدلاي زي كونس تخونتات سلا زي يفقدو كنت جه سلا زلنا ليتي كنا كحنت داخلنا خنا عرف سلا زلنا إنا قريفناكم من خير مو أكم زعينت جواي جن حدا راخو لكم مدلي داقيمكم كتقدمنا داقيمنا خان راخب لو ممكن فأرق زي أبيهر أبزحت صار جزء 45 دقيقة أنت وهيبنا نزلوا تنعسر تحمشته كابخاتكم حطوا ندحر علىكم نعخاتكم كقد فني تنسال 3 دقيقة كم فقد أملاك كنت كمل لنا أما كمان ساعات متن بزح دليت كم زلنا بزح بحق خم زلنا نبزح كن بس حكا بزح نجا كم استرفنا نرد أينا كم يجرنا هوتنا نجمره تقدم الأختي كم يجرنا أنا نهوتنا درجاتات ونهوتنا أنفت نمأزنه كم فارق زي أبيهر تقدمتي نرياز لنا سبات أبي وطم قالك زي أبيهر ممرحي أمن موكسي أمن جيروم نهوت أم جعزو أنت جميرهم مو زخدوا من قدي عوتي خون
ممرحيومن موكسيومن أتممرحي كل جزء نخدا نص مرحنا خوينو نحنا نسعب كون كله نتن مرحل الدنم موكسي كابي إزمز عينت قدس عن حليفهم ما بزمن قد زي كم يجرم حليفهم ما نحنا خا كم يجرنا إنا نعواس نحنا نعوخ نسعب نخل كأند موكس أنت زي بالكا نجارات نبتخدم تجبروا ما يتفلت أني خا نبتخدم ونا يتفلت أني خا سلازم بار أبي وتنا قال እግዚአብሔር እንደحردا موكسينا غيرنا ممرحنا انت دا غيرنا يوم انبصحو عوتيو انخدم كا ولا خركو عندحر كوينو لما يزخون مخنياتو استوكسنا يوم مصحفتي تاريخاويان مصحفتيهم بزحات بو حليفهم ابو تساناخيلهم ابو وديقهم تسيهم ابو وريدهم ديبهم غندما موداتا استوغانا صفر ስለዝኾነ نحنا كم وداعتا كم مجمريان موداعتان قال እግዚአብሔር موكسينا هنغبرو نزي ابونا موسى ابتحت مغزاتي ناي فرعون اب زنبرو لغزي እግዚአብሔር ናይ ሓርነት ናይ ናጽነት ግዜ እሞ ወጹ ምስተባሃሉ እንታይ ኢሉ او እግዚአብሔር ናብቲ ንሕና ንወጾ ቦታ ዓረፍቲ ትብለና ዘለኻ ቦታ ጽጋብ ናይ መና ቦታ ናይ ናጽነት ቦታ ትብለና ዘለኻስ ንስኻ ከምሳናት ወጽእ ዲኻ ኢላ ሓቲትዎ ምኽንያቱ እግዚአብሔር ዘብል ህይወት ጥዕም ስለ ዘይኮነ ምርጭው ካብ እግዚአብሔር ዘብሉ ናጽነት እግዚአብሔር ዘለው ባርነት ምርጭው ገይሩ መሪጽዎ በና ሙሴ ስለዚህ ንካናን ወጹ አና ከምስኻትኩም ክወጽእ ኢልዎም በሓጎስ ድማ ናብታ ምድረ ተስፋ ወጽዮም መሰረታዊ ዕላማና كمي غيرنا قال እግዚአብሔር نصنع كمي غيرنا قال እግዚአብሔር نصنع كمي غيرنا نعنوكس كمي غيرنا بوتمرحنا نخيدي دحريو قال እግዚአብሔር እንታይ ስለዝኾነ نخنوكسو نري ኣለና ዶ ኣብ መዝሙር 19 ፍቅዲ 7 ሕግ እግዚአብሔር ፍጹም እዩ እንታይ ካ ይገብር ንነፍስ እንታይ ይገብራ ይመልሳ ምስክር እግዚአብሔር እምንዩ ንገርህ እንታይ ይገብሮ ይለብሞ ከመንእሰያት መጠን ኣብዙሕ ግዜ ብዙሕ መሰናኸላት ይዘጋጥመና በምንታይ ኢና ግን ካብቲ መፈንጠራ ንስኹን ወጽእ ንኽእል መዋጽኦ መዳያይቦ መሰጋገሪ እግዚአብሔር ገይርልና مزمور 19 فقد 9 ጎበዝ ንመንገዱ በምንታይ የንጽሃ መስበለስ በምንታይ ለሽዑት መልሲ ከም ቃልካ ክብር ንስሙ ይኹን ከም ቃልካስ ንነፍሱ በመጥንቃ በዘይካ በዚ ቃል እግዚአብሔር እዚ ነፍስና ክነንጽሃ አይንኽእልን ኢና ቃል እግዚአብሔር ኣብ ኩሉ ነገርና ኣብ ንሽገረሉ ግዜ መዋጽአና እዩ ኣብ ንጭንቀሉ ግዜ መረጋጋኢና እዩ ኣብ ንስእነሉ ግዜ ርኽበትና እዩ ኣብ ንነብዓሉ ግዜ ሓባስ ንብዓትና እዩ ኣብ ንደኽመሉ ግዜ ከዓ መባራትዒና እዩ መን ቃል እግዚአብሔር ሓንቲ መዝሙር ሕጽረ ቢልኩም ዘምርዋ ኢኹም ቃልካ ብርሃንዩ ጎይታይ ንእግረይ ብሓንሳብስ ከንዘምራ ቃልካ ብርሃንዩ ጎይታይ ንእግረይ ይመርሓንሎ ንዓያብ ህይወተይ ሕግኻ ውሽጠይ መንይ ይመርሓንሎ ምሉእ ዘመነይ ቃልካ ብርሃንዩ ጎይታይ ንእግረይ ሕግኻ ውሽጠይ ተተኺልሎ ምሉእ ዘመነይ ይመርሓንሎ ምሉእ ዘመነይ ይመርሓንሎ እግዚአብሔር ባርኽኩም ቃልካስ እንታይ ኢሉ ብርሃንዩ ጎይታይ ንእግረይ ቃል እግዚአብሔር ብርሃንዩ ኣብቲ ቃል እግዚአብሔር ዘለዎ ግብ ኣብ ዝበለ ጸልማትስ እንታይ እሱ
برهانيو سلازي إنا قال እግዚአብሔር كل ጊዜ كنستنتنون كنردؤن زلنا لومون كاب استفالالي بوتان استفالالي فتاتن قديفكم لومي أبز زلخو من زلخنن قالوا نقرنا برهان سلازخونه نمنقدنا خا مرح سلازخونه ما هو قال تبقيسنا كنديكم كاب خبا خمس تمرعاكم كنديكم زي تمرعاكم سكتكم حفبل زي تمرعاكم زي تمرعاكم اوكي سلازي تمهرتنا لما عنتي እግዚአብሔር ይባርክኩም ኢልኩም አውርዶ أبزيا قداميتي ريتا تأخوينا عريلهم حجي كمي غيرنا نو كمي غيرنا أنا عنا تخون أقال كيران ز تكوري تمرتنا لهم معانتي كمي غيرنا أنا عنا تخون وين عنا زخون كنمرت النخل كيدنا أبغودنا دينا نرخبو أبيت مرتنا دينا نرخبو كم يعنت ممزني خم يعنت ممزني إخنك تتقبعتو تقامو بقومتا بملكعه كوميدي ممزني إذا تقصزيك أدام ساميل معرع عصته وشدة فوق شوعاتن تايلو نبي ساميل نابن دابونا أسي أبسل أخلو جزيه كيدمو كابن دأسي حج كستي ولون እግዚአብሔር أستوعب لا يا خمسة نخسته زبهال كبأيو أي ولون كيدمو كابن دأسي نعايز خون نجوس تنجوس نبرة سأل نعايز لزي تكم نعايز لزي كون كابن دأسي كيد حدا نعايز خون سبش مليلو زي تحيزو مقبئين تنجوس نبي سامي الكيدو كيدو لومي كابيتكا نجوس كشيم እግዚአብሔር ليخن لمو ندك خاصو عيميلو أبونا إسيك أنا تبخرو أسيصبو ملكو دلدلكم أنا زلوا نوح أمسيلو إليا ببحالا كدمي مسكومة نوت እግዚአብሔር زدل يسبلو ما عنتيلو شعيو እግዚአብሔር انتايلو እግዚአብሔር ግን አነ ሳሙኤል አነ ንዕቀየ እሞ አብትርኢቱን አስተውዕልሉ አብትርኢቱን አመን ወሐቁመቱን አይተጠመት አመይና ምንታይ አብገጹ አብጽባቃ አብድርግስና አበፍንጫ አብዓይና አይተጠመት ይሉ ሽዕንታይሉ እግዚአብሔር ሰብ ከም ዝርዮ አይርእኒ ሰብ ነታ ቀድማ ዓን ዘሎ እዩ ዝርኢ እግዚአብሔር ግን አንተ አይገብር ይሉ ልብ ይዝርኢ ስለዚህ ብዙሕ ጊዜ እንድሕር ምዝቃል እግዚአብሔር ዚ ተሰማምዒና ንኸይዳልና ኮይና አምርጫና አይንጋገና መልከዕና ንጥምት ሓቀይዱ ከመን ዲና ሓቀይ ነግዚብሽ እንዲና ንሰቕሎ ኣብ ገዛና نقوم نقدر نحن ندلس وين إكزيبيشن نتصبغ أينا أب لعلق زانا كنا نطلع دينا ويسكم نقدر يخبر كنا نطلع دينا ويسكم نقدر يخبر نسوي على اللي نامو صبغتي جابينا ماكينة دي أتدليكاس صبغ ما ترزلوا ماكينة أتدليكا أبيت صبغت موتر مهنا تعد خاطر توكات صبغت جابينا جن أبيت قد فكات غليا سلازم بزح جزية كمان إسهات النجاجة يوم أنت كاين نجاجة نمتاك نوكسالنا نبتقدامي تنملا سمو نمتاك نوكسالنا قالك زي أبيهر أنت هيلو قالك زي أبيهر شعو سب نتسب أكن معاين زلا إزري أنا زي أبيهر قلنا أنت إزري لبي إزري لبي إزري زي أبيهر كم يقرنا أنا نرخبوه لومي قديمنا دينا نفكر قديمنا أنا نفلت كبرات دقيق أين أنا نكبر قديمنا دينا نفلتوس قديمنا أنا نفكره قديمنا دينا نفلت قديمنا أنا نفكر قديمنا أنا نفكر حكي
اوكي مبزحت جزيه حنينيتا زبال تفطو ديهم تاي مالت حنينيتا كيف لت كاياس بفقرات وقت بفقرات وقت حاجه كم ده حنينيتا قدس باولوس ግን እንታይ ኢሉ ንቤተ ክርስቲያን ወኪል خزارب ከሎ ወሪዲየ ብሔረ ሮሜ ለቤተ ክርስቲያን ሪኢክዋ አእመርክዋ አፍቀርክዋ ኢሉ ንቤተ ክርስቲያን ንሮሜ መስወረርኩ ንቤተ ክርስቲያን መጀመሪያ እንታይ ገረያ ኢሉ ሪኤያ ዳሓር እንታይ ገረያ ኢሉ ፈሊጠያ ዳሓር ሞዳታ እንታይ ገረያ أبي درجة متسيا أبصار ساي درجة مكينة ذات قطعة تلاست بيل نفلت عندنا حكي بتحجوا السرارحة تات قطعة بينك تمتسألوا بغدين تمتسألوا تات قطعة بينك تمتسألوا بدي حريت حجي انتي نكبر رزيا فليت كايا لها مرمير كايا لها دحريو قطعة كايا تخيل لها اتا تغوتاتي بقدمت اندحر مصياخه افقير كاللخا نبلاينا تا ماكينه بين مصيا شعو بدحريت مصيا انت غيركايا شعو ختفلط اجمركا مجمرا غن تاي مصيخا افقير كايا لومي سنبت قال كيدان اسيرنا ورقات خي وسدو وتفاتحنا زبلو خير مليم كو ماليا بلوم لومي أبزي نبور ننبر زلنا عركي فتيكي أفكيركا فتيكا نابلنا هوتنا نبالاش زلنا معليا زلنا كي كنا أبي إنا تجاجينا بمسرته عند حردة نتك على زي أبيهر كم زل وترديخا نعو فلو أبزي غير كايو نأدم نهوان جيجا أبي نيرو نتقال بناتهم حسابات مغياري نيرو تسأقم اتقيقا مجزي أبيهر بخمزة عينة حليفنا بخمزة عينة تتقيمنا نعنا زخون لبنا زرسرس هواتنا ملوء حقو زخون أكلو ودكتنا يكون بتنساينا أقولنا زخون سب بخمزة خركب نداد للناس نحنا قن نتاقرنا يشعو بخالق من قدم سينا نصب زبالنا زي كونس نحنا بزسرحنا يوم من قد أمسينا نعنا زخونن نعنا تخونن كن مرت سلا جمرنا እግዚአብሔር ካንተ አይሉ አብቲ ሕሱር እግዚአብሔር የለን አበይ ዘሎ እግዚአብሔር አበይ ዘሎ አብቲ ኹቡር ዘሎ እግዚአብሔር ባር ከመጌርና ድሕር ኣብዚኣ ተራዳዲና ዶ ከመጌርና ንዓና ዝኸውን ንመርጽ ነዚኣ ንራእያ نابزي أخم لزلخ مثلا أوكي نأملح مقاربتنا ويكأنا عنا خنكون كنمرت كلنا نأملح توكسنا نابرانا نجمره أبو أريسة فترة أما عرفت سنة 4 فدي 4 كلتن إذا سبزي الأزار بعد أرمتي هسيو لا يبونا أبراهام أقل قال زنبرئي أبونا إسحاق كمرعو سلازنبرو نخمرعو እግዚአብሔር نبونا أبراهام عندما خاقيل إمو كتكيد خامو بوتات كاخت موتي خامس بلو نبونا على أزار زهابو حدران يرو نودي كابتا أنا استولد كل عادي أنت علي نودي كابي أنت علي لومي فقري لنا عندنا حكاي فقري لنا حدا عرب فقول كلنا نمس فقري لنا حدا شودناوي فقري لنا فقرين دو الثاني فقري ما أستفكر اندحر موكسي قال እግዚአብሔር እንታይ ይልና ለና መጀመሪያ መምርሒናን موكسينان كنغبرو لنا ይልና ለና መብዛሕት ግዜ ደቂ ሰባት መቸም አክንድን ቀሊል ጾር ተሰኪምና ንኸይርሲ ከቢድ ተሸከም ተሰኪምና ኢና ንኸይድ ንኸቢ ሸከም ንምሽካም ካ ዘይና አትወ ጉድጓድን ዘይን ኸዶ መንገድን የለን እግዚአብሔር ግን ቀሊል እዩ ጾሩ ስለዚህ እንታይሉ አቦና አብርሃም አልዓዛር ክሪዮን ክልኦ ኸሎ ካፍታ ኣነስ ተወለድኩላ ስደተኛ ኮይኒ ነብር ስለዝነበረ ካፍታ ኣነስ ተወለድኩላ ካብኣን ወደ ያምጻ አለሉ
حرايلو كمي غير يخمرص حج العزار كيدو صبقتي يمرص له ايتغاغين انتي غير شعو لوم خا نابز عين ماي مصي اللهو انت እግዚአብሔር አምላክ ጎይታ አብርሃም እዛ አነ ዝኸዳ ዘለኹ መንገዲ ተቅንዓለይ እንተ ኮይንካስ እንሆ ሕጅራ አይቦ አይኹም ተን መምዘንታት ይخف ዘብል እንሆ ኣብ ጥቃዛ ዓይነ ማይ ደው ኢለለኹ ማይ ክትቀድሕ እትወፅእ ጓል ኣነ ኸኣ ካብ ዕትረኸ ኮታ ሒደት ማይ ኣሲን ዝብላ ታይ ገብር ኣሎ ممزنيتات يزقمت زلة كي يجاجم إنسان حنينيتا خي ود أو حنينيتا خي ودق ممزنيتات يزقمت زلة أنا خاحدت ما يستين زبلا نساد ما ستة نجمال كاون كقد حلني اتبلني نسا تأجزع بيهر نود قويتا يزمد دبا سبيتي تخون من ندازر زرن متسيو دحريو أنا بلبي مزراب كي ود أخو نهار ربك عثراء أمانكو بعد سيرة وسأت نبعين ما يوريد دما كدحت أنا خا أستين كتاب الكوا تايلنير مجمرة نابزيت مت ما كنت كدحن كلا دما أنا خيده ما أستين نزبلا نساون كس ستة نجمال كون كستين اتبلني نسان ود قويتا أبراهام زي ما دبكاتو خنيلو ملك عيبلن قمنا يبلن رجودي يبلن حبتي يبلن تمرتي يبلن حنتي كما عينت فرحات እግዚአብሔር ዘለዋ ሰብ ክትከውን ከም ዘለዋ በዚ ምልክታት ዝኽነ ግሮ ስለ ዘለዎ ስለ ዝነበረ ምስ እግዚአብሔር ተዛራሪቡ ሽዑ ቀልጢፋ ድማ ዕትራ አኻመንኩ በአውሪዳ ስተ ነግማል ካውን ከስቲያን የበለት አነሰተሁ ነታን አግማል ድማ አስተየተን أنا خا أنت قال مني خيلة حتى تكوا سلمت يا خميلو حتى تواشعون مساء لكم ده بحسب دينا توصل خيزة لنا أوكي سلمت يا خميلو حتى توا سلمت يا قال مني خيلة حتى توا عرفت اتن ملكتات كلن حدا بحدا هيبوا نجزي أبيهر ربك أي سماعتهم من قل سمعوا እግዚአብሔር ሰምዕዎ መስመኒ ነይሩ ምዝራቡ ምስ እግዚአብሔር ነይሩ ምዝራቡ ስለዚህ ሓንቲ በሓንቲ እግዚአብሔር ነጊርዎ እግዚአብሔር ከአነ መን ነጊርዋ ሓንቲ በሓንቲ ናብ መን ነጊርዋ ናብ ርብቃ ኣሕሊፍዎ ምክንያቱ ስራሕ እግዚአብሔር ንሱ ስለ ዝኾነ ድሕሪኡ ኩለን ምስ ፈጸመተን ጓል መን ይኺላ ሓተትክዋ ንሳ ከዓ ጓል ቤትኤል ወዲ ናሆር ሜልካ ዝወለደትሉ የበለት ሽዑ ኣነ ቀለበት ኣበ ፍንጫ أمباركا أبدا جبر كلها تاين خجبرا شعو بحسب دلنا صاحب حجي ملكة حتس أجر الله ما أسيجن تحاتيوا بعلو دي تحاتيوا الأزار دي تحاتيوا ويسمني حاتيوا إجزي أبي هري حاتيوا مخنياتو نسون من نجيروا سلم تاين إجزي أبي هر نجيروا بحسب ولا نادو سب نتاكد مع عين زري أنا إجزي أبي هر جن نتاعي زري لنا نير مجمريا لبي أزر إسلازنة لبزر إجزابيهر نجيروا إجزابيهر كأنا يلب فوليتو كم لب زخونت سبيتي نربك يساق تبكع سبيتي ربك أهبوا سلازي يبل في الجميلة دما نجزابيهر سجركو قال حاويتاي نودو كوسد كنت من قد زمر حنا أملاح قويتا أبراهامون أمسجنكو دحر كله نجر مسألة قالوا مالتي دحر أبز ترايون دواي بلن حجيخا نقويتاي مقوسن امنتن تقبرلو انتو خوينكم نقوروني انت زي كوانا دما نابي كيدو شعو بحسب لنا دو نابي كيدو ناب سدرا بيتا خيدو ناب سدرا بيتا خيدو كمي كم نقزابير كم تزاربو اقزابير كاخمي كم زقلت صلو مسقلت صلم شعو انت امزبلو نساتهم شعو لابانن بيت إلين ازنا قرز خاب اقزابير زوات ايو كوفو حادو صبق كنزارب اين خلينا نربكا هن حتى أينا ربكا فقادني أنت وينكا قطوس دا أخاي لمو شعن ربكا حتيتو ما زود زين عاخ خواسدي مات إمو السخ خد كده فقادني أخي لما ويلاتهم إجزاء بير مسحلة فخلون تاي خون كلون تاي خون
صبق خون እግዚአብሔር زحلفه كله اوه يخون ስለዚህ መጀመሪያ ተኻባና ትድለ حدار አይ ፕሮጀክት ያሐቀ ክንደይ ለኩም ለማ ዓመት 12 ትወዱ ክንደይ ለኩም 12 ትወዱ ለማ ዓመት ጂምናሲያ ትወዱ ስቱደንት ወስዱ ማለት እዩ بوحدو ناتي زقصل يونيفرسيتي تاعتو انت خوينكم سي نت تمرصو زلهم غيغا منتان كيتفصمس كنديهم تصاري حقي 3 عامات 4 عامات صعبكم لم انتان كنت خيكون حدار زاكل عابي تكالسي كيدير كاب كلب ترخبو اب كلب ترخبا حدار زاكل حدا عابي زخونه اب هيوتكا مقايرسي كيدلكاس اب عركي اب منقد ترخبو حدار اندحر كوينو እግዚአብሔር زحلفو እግዚአብሔር ዝባረخو ህይወት ካውን ተዳ ኮይኑ በخمز መንገድ መስተሐልፊዩ دحر አንረስዒና ንኹሉ ግዜ አለው ወይ ለሐቀይ ንመሃረሉ ግዜ ክንመሃረሉ ለና ንምርዓወሉ ግዜ ክንመርዓወሉ ለና ምክንያት ንሕና ብምንታይና ተፈጢርና በካላንደርና ተፈጢርና ካላንደር ማለት ካኒ ንውለደሉ ግዜ አለው ንጉብዘሉ ግዜ አለው نأرجل الجزيلة نموت الجزيخ الله أعطنا مهار الجزية أنت زي تمهيرنا أعطنا مرعى الجزية أنت زي تمرعينا أعطنا أرجل الجزء بأنا جزية أبوخن ولدنا خان مرعينا مالت عكيدي حنت على الكعل لكم سي حنت الدة أب7 عامة وليدا أب7 عامة وليدا دحر فلين جرس لزنبرة كم نجار ونسمع سلزي فلت كل شيء تحجسه ولا داينا برنن انكو اغزابير رحبكن انكو اغزابير اوصاكن كل سبب مص حجي اتناده ابسالون كفيلن تودنك امدقس دقيسو من مصيم شعو اديكستن انكو اغزابير اوصاكن ابيلدا تقول اخر يلو دحان كم صئ كالتا نسخه مصا اديكستن انكو اغزابير اوصاتك انكو اغزابير اوصاكن ابيلدا اولدكن دحان كم صئنا دحر وحنتي تنقام سبيت مصيا وانت نديكستو ابيد زله زقال عام سلتنسي اتقالي كم زغبرنا طفينا ايو حساب زبكينا نصبيو زلنا مسبخه دمصين كسمعا مالتي اجتاين مبالي غزيو اب غزينا خنتقمل تزكيلنا ات غزي خنتقملنا ايو كنمهارل زغبانا غزي نولدل نمرعول غزي يكونن نمرعول زغبانا غزي خاني كال صوتا نصاوتل غزي يكونن إذا بمخان تردينا هوتنا بقال እግዚአብሔር እንደሕር እንመርሓለና ኮይና ኣብ ኩሉ ለባማቲና ንኸውን እሞ መውሱብ ሓድሽ ኪዳን እዚ ዝራእናዮ እግዚአብሔር ንኣብ እንዳቦና አብርሃም ኣብ እንዳቦና ይስሐቅ ዝገበሮ በረኸት እዩ መውሱብ ሓድሽ ኪዳን ከመይ ክኸውን ግብኦ ንመናም ሲልና ኢና መውሱብ ሓድሽ ኪዳን ክንገብሮ أبرابعي نمنا عمتنا قال كده ناخن فتصم يجبأنا مسبلة بيت كريستياننا نقال كده أبي أتفتصمه أبي بيت كريستيان كابتم شو عات مستراد بيت كريستيان حدا وننتايو مستراد تخليليو سلازي بيت كريستيان نسبايتين كترخبهم كلا نود نقال كترخبهم كلا نمن مسالي جري ترخبهم نبيت كريستيانن نكريستوسن مسالي جري ترخبهم نزح حسن نرأيهمو أبي فسن معرف حمش تفضل 20 كلتن 20 سلستن كمتي كريستوس رأس محبر زخانة نسو مدحان سقو خائيو سبعي كار السبيتي إمو أنتنا نستي كم نقول تاجر كن نسوي كنت أعزز أزي أشجر نازل الله بزبن نسيو رأس مالت انتهي مالتي كم يجرنا إن نردون رأسي الزتري نزل لهم أنا بيزن كبهال نحر كويناسي كل ذا أكلات زخلو لوا جن كل ذا أكلات كهلو رأسي إزيمو إذا عيد زي أتسر حزلا ستار أسر حتخلديا أجزاء أنت أيهبنا أسر رحا ويكأني ناتو زخونة بناتو زخونة بتزال على ماوي مدابو كمي غيرنا خنبر كمي غيرنا انت نبيرنا اينا صبق زخون من تان كردا الناس اذا ايد تغبرو رسي تغبرونيا اذا اجر تغبرو ايداي تغبرونيا
إذا ملحس تجبره عيني تجبرني كلهم نناتهم صراحة لون نمن جني مجبو نزل سبنتي مجبو زم استفعل عليه أكلاتي نمن مبجابيهم زوافرو نزل سبنتي نمن مبجابيهم سلزي سبيتي أكالويا سبعي كا رأسيو ما كم يجرنا إن نردو كإززن كله ستسبعي እግዚአብሔር ነዓዓ ኸመልካ አብርእሲ አዲ ድጭቆና ወሪድላስ ወይስ አሰራር ሓናት ስለዝኾነ ከምዚ ዝሪአኩም ዘለኹ ከምዚ ክብለ ጸናሕኹስ ርእስ ሰብ ዝለሞ እግዚአብሔር ነዘም አካላት እዚኣተን ክብድሎም ስለዝደሊ ንርእስ ሰብ ላዕሊ ኮፍ ኣቢልዎ ከምና ንርዳ እዚ ርእሲ ኣብ ላዕሊ ኮይኑ ክምገብ እንተዳ ኮይኑ ነዚ ሰብነት እዚ ከምንታይ ገይሩ ክሓስበሎም ዘለዎ حنت نجار كرداكم أبزان إشتي أكالي زي أو يبزا صعبت زي زوجات الشخصي نامن يتتأرع نابلس تتأرع ترى شو عند هايبل أكلات جلش جرجات من الليل نخلو ينقرمو شو كل أكلات انتهي جمر كان زي جمر ومزا زائد زي نيشتي سلا زخونة تاب زائد زي بس حد سقايس نزي أي بس حن مالد دي بس ماني تأساسري لنيره أب إجري أي جزء كوي وصدني أب إجري إذا قات أم عنك أفتسي نامن دايركت خساي قبل ريبورت قبل كل خانة سوي نقرأ مشعون إيدي نقرأ أنا عيني نقرأ أنا إذني نقرأ أب أكلات كحدا شجرة قات من الله ما كلهم كأستان دبا يخونو سلازي أكل مالت كنز مالتيو أبزن مبللات الله يلن جندم ما أبزن كأم فللا يالله نيد مني إززو من إززو رأسي إززو اندحر برأس خزة جميرو برأس خزة جميرو إيد انت إزقبر قبل عكا زي كونسي كحرمك إجمر سب زهرمو سبات رئيق ما يتفلطن تاكوينا من زهرمو أبز تبلاشيو سوزي أبز اندحر تبلاشيو ملحس كند زمرق انت يجمر يرق مخنياتو أبز يزلت كنترول سلازي بازن دحري إزاز اللوغن كلهم تايقبرو سسرحهم يسرحمو نينا عبية نينا معبالن كا يتقاملو نتسابن نخعب بخمت زقبا نخير كا يتقاملو كم تقرنا نحترى دينا متأزاز لو مشقر كوين نازل لو متأزاز زي مردعنا يوم دحريو سآنستي نسابقتني تأزاز آمي بلمو سابقت كتاينكو قبرو مرعايا بحنساب كوين أنا مببا كمتا أتا محبر نخرسس تتزازوخ ومدما آنست نسابقتن بخلو بلو عاولكم بخلو انت أكبرو تأزاز آم كم انت أقرأ أزاز آم كمتا خنرئات أنحنا رأسن إيدن كتأزاز أخلو خم أقرأ نردايا دحريو كنتي كريستوس نمحبر زفك أرا أنتم سابقوت انت أكبرو أنستهم تاجروا الله كفقر تبجيسو فقر زمن قال يخوينو بيتان بيت كريستيان سن تاجر الله نببا كاو جزار سنام تان كيكون كريستوس بقال غيرو بمحساب مسعصريا من تقدسا رسحات ويكا عطار ويس قالن ازز مسل زي بالله بزي منقب قدسن كبرت المحبر غيرو نعم انت قاقم ايلو رؤسو بجابه سات عزيزات تطرايا سبيت انت تقبر تراي نيرا نايم ازاز وصيت كانت يكون شعو فقري ناي فقري مغلصي موداتا دبانتا خوينا بجا مهاب خوينا سلازي كساب كندزيو فقري حيال نبيت كريستيان غويتا زخفل الله واغا ازيلك هغلص ايكلني كومو خان سبؤتنا نستخم كومو غيركم تخنخون حجي ابزيو تشغرنا صقمنا ابت مصحف قدوس اسرارحون او اورار زيكون شغرنا سي ابت نحنا خنقبلن كلنا كنردون كلنا ابو شغر سلازفطر انتي እንዳኾነ መጽኢሎሚ ደቂ አንስቲና ሓዳር እንዳጸልአ መጽኦም ደቂ ተባዕትዮና ሓዳር እንዳጸልአ መጽኦም ገሃነመ እሳት እንዳመሰሎም መጽኦም አክንዱኡ ሽዑ እንታይ ተኪየሞ ሰይጣን ካ ቀሊል ኣይኮነን እንታይ ተኪ ሽዑ እንታይ ተኪ እንታይ ዝበሃል መብዛ ዓዲ
سامبو بقى بورصة حيسكا خم حد حمن قوتت دالك أنا تاسبي تتخيد نساون كم حد عنا زي بلو تقبلك كونترات كأخيلك بارات بهال بس كافة تخيد مالي سخالي أي ببعينته حقيقة من دي ما ببعينته زبهالن بس ببعينته حاجة تاينا مبالي أنا بحكي عايز حق أنزل لهم اتخونتات كم يبالاش لون رأي خميت المثال لو تنقرات رأي إنا نزي من قد زندحر ندقق خاي خيرك نزي نقر زندحر ندات أراد أخا ندات بلاشون ندحر كيدو كل هيوت كان ندات بلاشون إذا خير تزقرم نقر كأني أتلم ما عند زمت أبي هيوت كا بس لا قدي في الكايز خير سقول يكون الزخير حكي أبغى زخاتي شيء بورس مشم كدانا يكون أنا أبغى زخانير كدانا كاسر ساعات قدي في الكاخيدي أبغى زخان درعاتي سبن ندحر أتي أبي هيوت كا خساكون دي أبلاشي خير خساكون دي دامج فتير الكاخيد كلاتنا نرد أي مسلني كم زخين خون منتان لبا ما تكون مستوعات منتان كنكون نعانا نجزابير كحشة زي كونسي نعانا نخحش الناس انتاي نكبر قال جزابير ممرحينا موكسينا نكبر داود أخيه صوبت منكم ونتنانستم كم سقام غيرهم كفقروان يقبهم كم تخرستوس نبعد يتملسه كم تكريستوس المحبر زفقرا أنتم سبوت أنستخم أفكروا كريستوس بقال غيره بمحساب ما يمسات رايا من تقدسا رسحات ويس تدقي ما تنيا مثلني أوكي تعمود ده أتاخن كنا زلنا سبوتكم أنستم كم سجوم غيرهم كفكروان يجبهم سب نسجو يمجبون يكان خانون بر حد قات سألون يلبون أكلات سجو سلزخنا كريستوس كمون محبرو يكان خان الله أكلات سجو إن نيلو سلزي نسجو ما كم دك أنا استفلت أيخن نسجها مع رخن داي مكان خان نصبع حكي كابدك توعت زيادة كندي سعدي خنا مستيات كف تطوت بلا مالت كل تشاء تزي حالك ما جوز حمكم وردتي عند حدك أنا استيل الله خينا مالت انتهي مالتيو نخذت أبابق أبو توصل أجديس كسب كندي نمنتهي زي نسجع كم تنسجو سب نسجو زكانا خانوس كم أجيركم لنستهم تخانا خانون كم أجيركم نسبتكم تخانون كم تجيرنا عند حتى ردينا يو كم حدار طعم يلن كهنا مسات يكونن كم حدار كأك الليل يلن كم حدار كأ متشو هوت زحل فالكان جري يلن مو كلاتنا حدار كنقبر كنحسب كلاس تقدميتي كابز حلو ما عند جميع راس انت خدمت مسألة أبو أمرنا قال እግዚአብሔር انت هنقبر موكسينا حدار كقبر دحريون قال እግዚአብሔር توكسنا مجمرنا يو قال እግዚአብሔር انت كخون ممرحينا كخون كومن دحر غيرنا نهوت بقليل كنا حلفا نخلينا امو ابز حلافه عالم نذهبتنا تمرت وجديلنا منفساو ابونا نذهبنا تمرت تقبلنا بمنفساو هيوت كنبر ابز عالم زي بعقبت افزل على مود ما زل على هيوت كنركب املاك قدسان يردانا نصنحنا غزيه እግዚአብሔር ዝخبر استمسገነን ይሁን حتى نحر لكم ابزنا قال كيدان كوف كيبلكو خلو حتى هم كملس خيله تزي كون زنبرن غزي ابز ودي الله እግዚአብሔር ይخبرلي